السلام عليكم ورحمة الله. التدريب 12، فهم المقروء. فهم ኢልና ኩሉ ሻዕ ምርዳእ ወይ ኮምፕረሀንድ፣ المقروء እቲ ነንብቦ ዘለና ከም ተረዳእናዮ ዝገልጽ ታሽሚ። فهم المقروء። مقروء ማለት እቲ ዝንበብ ዘሎ። ضع ኩሉ ሻዕ ضع ንወዲ፣ ضعي ንጓል፣ علامة፣ علامة ማለት ምልክት፣ እዚኣ ምልክት፣ ضعي علامة صح أمام الجملة المشابهة في المعنى። ነቲኣ ንዓ ትመስል جملة مشابهة። ኣብዚ እንታይ ነይሩ? ኣብዚ እንታይ ነይሩ? كلمة مشابهة ነይሩ። እቲ ሕቶ كلمة ሂቡና፣ كلمة مشابهة። ኣብዚ ሕጂ ግን جملة፣ ኩላ ብምልእታ جملة ስነ ሓሳብ ሂበና ኣሎ፣ مشابهة ግን ንዓ ትመስል في المعنى። ብዘየገድስ ሓደ ሓደ كلمة ኣይንወስድና ሕጂ፣ እቲ ኩሉ ብምልኡ እቲ جملة ወሲድና ንዑ ዝመስል። ንህለ ሕጂ المثال፣ كل፣ كل ብላዕ مما يليك፣ እቲ ሓዲስ ናይ ረሱል ዝበሎ እዩ። كل مما يليك ኢልዎ ረሱል ነቲ ወዲ፣ يا غلام سم الله وكل مما يليك፣ ካብ ጥቓኻ ዘሎ ብላዕ፣ ኢድካ ኣብ ነዊሕ ኣይትኺድ፣ ኣብቲ ጥቓኻ ዘሎ ካብኡ ጀምር። كل مما يليك። ሕጂ እቲ مثال كل مما يليك ሂቡኒ፣ ሰለስተ جملة ሂቡኒ፣ ሰለስተ كلمة ዘይኮነስ ሰለስተ جملة። كل من خلفك፣ كل من أمامك፣ كل من بعيد። እንታይ እያ ትኸይድ مما يليك ሕጂ? ካብዚአን ሰለስተ መልሲ ሃቡኒ። እታ ካልኣይቲ كل من أمامك። First of all, first of all, أيوه፣ كل እንታይ ኢልክ እሙ ሓቢባ? من أمامك። أيوه. طيب، ما شاء الله عليك. كل مما يليك، كل من أمامك. خلاص. يليك، كل مما يليك من أمامك ማለት እዩ። ጥቓኻ ዘሎ ማለት እዩ። ما شاء الله، إجابة صحيحة። ንለ ከምቲ ንሱ ዝደለየ፣ ضع علامة صح ጌርና أمام الجملة المشابهة፣ እዚኣ جملة እያ፣ مما يليك፣ ንዓ ትመስል جملة ድማ እዚኣ እያ፣ كل من أمامك። طيب፣ ኣብዚኣ ንኺድ ሕጂ። يا غلام፣ ኣንብብ፣ اقرأوا يا جماعة بنفسكم። أوكي. يا غلام، سم الله፣ ኣንታ ወዲ፣ بسم الله በል። أيوه. يا ولد، سم الله፣ ኣንታ ወዲ፣ سم الله። يا رجل، بسم الله። No, ከምታ ዘላ፣ يا رجل። يا رجل، سم الله። أيوه. ኣታ ሰብኣይ፣ بسم الله በል። يا ولد، سم الله። መልሲ፣ يا ولد، سم الله። أيوه. እዚኣ እቲኣ መልሲ፣ ጽቡቕ ኣለኺ፣ ما شاء الله። يا ولد، سم الله። እዚኣ ኸ ተትገልጽያ ብትግርኛ፣ يا والد، سم الله እንታይ ማለት እዩ? يا والد፣ ኣታ ኣቦ፣ سم الله። أيوه፣ እዚኣ ኸ? بسم الله በል። يا ولد፣ No, no፣ እዚኣ ካልኣይቲ። يا رجل። يا رجل، سم الله። ኣታ ሰብኣይ፣ بسم الله በል። أيوه. يا ولد، سم الله። ኣንታ ወዲ፣ يا ولد፣ ኣንታ ወዲ፣ أيوه. سم الله፣ بسم الله በል። ما شاء الله، ما شاء الله. صحيح. شكرا. حياك. طيب. عمر يأكل دون أن يسمي. أيوه. عمر يأكل من غير أن يسمي. عمر يأكل ويقول بسم الله. عمر يأكل ويسمي بعد الأكل. ሕጂ عمر يأكل من غير أن يسمي. أيوه، እዚኣ እቲኣ ሕቶ፣ እቲኣ إجابة፣ مش كده؟ أم كريم، إجابة ናትክ እዚኣ እያ። عمر يأكل من غير أن يسمي ድያ? እወ። أوكي، ما شاء الله. صحيح. عمر يأكل من ሕጂ دون ክነግረኒ እዩ፣ እዚ ኩሉ ተኻሊሉ። دون ማለት እንታይ ማለት እዩ? ሕጂ عمر يأكل دون أن يسمي ኢሉ። ንዓ ትመስል جملة እንታይ እያ? عمر يأكل ويقول بسم الله ኣይኮነትን። ዑመር ይበልዕ بسم الله ኢሉ። عمر يأكل ويسمي بعد الأكل፣ ድሕሪ أكل ሰላም ይብል፣ بسم الله ይብል ኣይኮነን። እዚኣ عمر يأكل من غير፣ غير ከይበለ፣ دون ማለት من غير أن يسمي። ما شاء الله. إجابة سليمة። ንቐጽል። كان عمر يعيش مع أمه. ዑመር ምስ ኣዲኡ ይቕመጥ ነይሩ። كان عمر يعيش بعيدا عن أمه. ካብ ኣዲኡ ኣርሒቑ ይነብር ነይሩ። كان عمر يعيش هو وأمه. ንሱን ምስ ኣዲኡን ይቕመጡ ነይሮም። هو، هو، هو. هو وأمه. أيوه، أمه. እንታይ ኢለ? كان عمر يعيش دون أمه. ዑመር ድማ ብዘይ ኣዲኡ ይቕመጥ ነይሩ። ሕጂ እታ إجابة صحيحة እንታይ እያ? እታ ካልኣይቲ፣ كان عمر يعيش هو وأمه. ንሱን ምስ ኣዲኡን ይቕመጡ ነይሮም። أيوه، ما شاء الله. كان عمر يعيش مع ካብ በለኒ፣ እዚኣ مع ምስ ማለት እዩ። هو وأمه. مع እንተ ደኣ ካልእ ማዕና ደልየላ ን مع هو وأمه، ንሱን ምስ ኣዲኡ፣ و ምስ ኣዲኡ። طيب. ኦኬ። እዚኣ ድማ፣ فإذا جاء الطعام أسرع إليه. እቲ ምግቢ ምስ መጸ ናብኡ ተጓየዩ። فإذا حضر الطعام أسرع إليه. እቲ ምግቢ ምስ መጸ፣ حضر ከም ልክዕ ከም جاء ማለት እያ፣ ናብኡ ድማ ተጓየዩ። فإذا ذهب الطعام أسرع إليه. እዚኣ ድማ እቲ ምግቢ ምስ ከደ፣ ذهب ከደ፣ ذهب ጥራሕ ተቐይራ ኣላ። ኣኽር ድማ فإذا خرج الطعام أسرع إليه. ኣብዚ ድማ እቲ ምግቢ ምስ ወጸ ናብኡ ተጓዩ ትብል ኣላ። ሶ እታ ቀንዲ፣ እታ መልሲ ንዓኣ ትመስል፣ فإذا حضر الطعام أسرع إليه. ማሻኣላህ። ኣብዚኣ ኣቡ ዓብደላ፣ فإذا حضر፣ እዚኣ ጣእ ሸዳ ሃባ። فإذا حضر الطعام. فإذا حضر الطعام. أيوه، ما شاء الله. فإذا حضر الطعام أسرع إليه. እዚኣ صحيح. طيب. السؤال الخامس. وفي بعض المرات يأخذ مرات، ألف هذه. مرات تلك مرات. مرات. يأخذ الطعام من بعيد. أيوه. أوكي. وفي بعض المرات، ሓደ ሓደ ግዜታት፣ ወይ ሓደ ሓደ ግዜ እንታይ ይገብር ነይሩ እቲ ወዲ? يأخذ ይወስድ፣ መግቢ من بعيد. بعيد. እቲ ወዲ ዝገብሮ ዝነበረ እቲ ቁላም ረሱል ዝበሎ። وفي بعض المرات يأخذ الطعام من بعيد. ኦኬ። ያ፣ ንሓንሳእ ከኣ ብየማንን ብጸጋምን ዲ ሓቀይ ይበልዕ ነይሩ። ኦኬ። ሕጂ وفي جميع المرات أيوه. يأخذ الطعام من بعيد. ኦኬ። ሕጂ بعض እንተኾይኑ ሓደ ሓደ ግዜ፣ sometimes ማለት እዩ። بعض المرات፣ sometimes። جميع እንተኾይኑ ግን always፣ جميع المرات። جميع ኩሉ ሻዕ ማለት እዩ። بعض ሓደ ሓደ ግዜ። ሕጂ እቲኣ ሕቶ في بعض ስለ ዝኾነት ከምኣ ትመስል መልሲ ክረክብ ኣለና። وفي بعض المرات يأخذ الطعام من بعيد። ኣብዚኣ፣ وفي جميع المرات يأخذ الطعام من بعيد። እቲኣ ሳልሰይቲ ኸ? وفي كل مرات يأخذ الطعام من بعيد. وفي مرات قليلة. قليلة يأخذ الطعام من بعيد. أيوه. ሕጂ እንታይ ማለት እያ እዛ ሕጂ? أيوه. ኣብዚኣ ሕጂ في جميع، جميع وكل ሓደ እዩ። እቲ ማዕና ናቱ ሓደ እዩ። جميع المرات ኩሉ ሻዕ ማለት እዩ። جميع المرات። ኣብዚ ድማ كل المرات፣ እዚኣን እዚኣ ቀዳመይ፣ እዚኣ جميعን كلን ሓደ እዩ እቲ ማዕና ናቱ። جميع المرات يأخذ الطعام من بعيد። ኩሉ ሻዕ ካብ ርሑቕ ይወስድ ነይሩ እቲ ምግቢ ኣብ ርሑቕ ዘሎ። ኣብዚ ድማ كل المرات ከምኣ ከም جميع። እዚኣ ግን وفي مرات قليلة ስሕት ስሕት ኢሉ፣ مرات قليلة ቀሊላ ውሕድ ዝበለ ቀሊላ ማለት ስሕት ስሕት ኢሉ። ውሕድ ዝበለ ግዜታት፣ وفي مرات قليلة، once in a while، في مرات قليلة يأخذ الطعام من بعيد. ሕጂ እንታይ እያ ትኸይድ ምስዚኣ ጅምላ? እሳ እዛ ሳልሰይቲ በርቂ ኩሉ። ኣይዋ፣ ኣይዋ፣ ማሻኣላህ ዓለይክ። ኦኬ፣ ሸክራን። ለኣኑ እዚኣ ጀሚዕ ወኩሉ ሓደ እየን። እቲ ጅምላ ጥራይ ምፍላጥ እዩ። وفي مرات قليلة، في بعض المرات. ሕጂ بعض ክትብሊ ትኽእሊ፣ مرات قليلة ክትብሊ ትኽእሊ ማለት እዩ። ማሻኣላህ። ኦኬ፣ ሸክራን። عصيت والذنب كبير، وإني في حزني أسير، مقيد بذنبي يا رب، فهل أستحق يا